وفدي وهوغاميني وزيرك وزارة داريمها قدها سومالي لان محمد كاين احمد ايا قاري مقالادا لاسعانو دي حارونتو قوال كالصول هالكاسيو سي ديران لوغو سوردويي وجدد وفدي غوهوركا عيا وزيرك اريمها قدها سومالي لان ايا داران سي دي حال لوغوه اللي لها ربشدها تضباطة دي لصور دافاي كسعلي مقالادا لاسعانو دا وحانو غوهرين مداش سوردوين تكالي دو قد دقمدا لاسعانو دا اولا الهي بنو مهدنقين مهد مانت دو سقناتي وفد هوغاميني وزيرك وزارة داريمها قدها ككوبان وزيرك كجرا وزيرك وزارة حنانة حولها وزيرك وزارة دانيرة عيارها وزيرك وزارة قاشاندقة مدرنا يالكو سوى دوادة دقمدي لاسعانود هل كانوا فافكي هوري مقادة لاسعانود وحا ايدين طبان سوى دوين تي نو تاقين شعبكي يمامولكي يقن عستة دي مقادة لاسعانود حلبانة دي قلاه ديقانكا عندما ذي قرنك بهوينتي هوينك حاج عرفي وسارده هوينك كل كل دوينا لما أنت وحنو تاجنا هاي سود وينتين مركو هذه مرة بعد بكو سود وهذا دك مدي لاس عنود مدنيال ونبت قلية إلى الحمد لله نبت قلية دوا بقولك بقول ونبت قليو وهذه سود وينينا وأنه يدين سوق إني وحي هذا لا دب إنه هدي الله يدمه أي نور دكان إنا ما أنت لكن هو سود وين فدنا ونسكو رئيسنا إنا وفتي ده هلا كسرعتي دولة ده وسير هذا إيه كان هذا إيه قاسمية شجود هذا وينو تشوجين إن شاء الله تعالى هذا وحكم وقتا سيد الدولة دو دنا إنا سواري ما الله سبحانه ده يقصو كنت تي وحرتشين إياه ما أنت كلن كدولة يسقط تمي magaalada laascaanood inuu noqdo kulan madax u yeesha magaalada laascaanood ee guud ahaan gobolka sool geestooda yagna waxa halkaas ka hadlay odayaasha iyo haweenka degmada laascaanood oo soo dhaweeyay waftiga uu horkacayo wasiirka arrimaha gudaha Soomaaliland anagu awal barac wal magwadin imma karam bawtlo magaaladu waa nabad ee waxana ku dhex galay adaw jabiya dhex galay intii adaw jabiya dhex galay xalay waa la dadna laakiin intii hore لا حبض يا كفريس بين الدلي حسيها توحد دلي أرهاي أهلا وسهلا صار دوادة أنا جو حندك سب الله درينا المرة دي وسير كي أريمة جدو ما أنت إن لا تشوفه السجى إنه أقف فلان عرين تا وأنه دي أضع فردنا يوحي كله أو إذا ماذا لش قينا يي ما يرضى يي ما لحظة نمبر ugu dambeyn waxa madax shaasi ka hadlay wasiirka arrimaha gudaha Soomaaliland Maxamed Kaayn Axmed wufteen wada socono aan magacooda ku hadlaayo markii ugu horeeyay waxaan idinka mahadnaqayaa sida wanaagsan ee niyad furanta ah ee aad noogu soo dhaweysan halkan aad iyo aadna waan idinka mahad celinayna sidii maayarku u sheegay arrimahana hordhacba inoo noqonayaan ee doonno fariisanaynaa weynu ka talinaynaa weynu ka arimineyna wax saan idan xusuusinaya waayihii hore waqtiyadii adkaa nabadgelyada sida aynu soo dhignay sida aynu soo aasaasnay ayaa caaqilka adkay tamaanta taagan halkii uu baynu ka wadaynaayo ahmeedeennu waxa weeye inaanay nabadgelyadu inaga burburin halkii aynu socono waxa weeye inaanay nabadgelyadu inaga burburin wixii arrinana cid walbana waynu xaq sooreynaa cid walbana maxaan ku dhahday hawsha ay leedahay way ka bogmaysaa arrintana waynu isaga imanaynaa waa laga hadlayaa laakiin intaan hordhac ahaan u sii sheegayo shicibkana ku baraarujinayno waxa weeye in nabadgelyada aynu ilaalino waxay noogu qiimaha badan leh inoogu maxaan ku dhahdayay ahmiyadda badan leh ee aynu ku noolahay waa nabadgelyada nabadgelyadana waa laynagu majeeban jiray waynu ku dhaqanay waynu ku taranay waynu ku xoogsanay waynu ku ganacsanay waynu ku horumarnay ubadkeennii waxbaynu ku barnay meeshaan intaa oolinay lagumana ganacsado ubadna laguma korsado xukuumadda haddii aanu nahayna waxaanu annaguna ballan qaadaynaa nabadgelyada inaanu maxaan ku dhahday labada gamcoodba ku qabanno inaanu nabadgelyada xoojino xukuumadda wixii loo la leeyahay iyaduna waajibaadkeedu yahayna
وانو دمشترين وانا نقدنين محمد علي هذا تلفيشك سب نيوز هدو هقاقة شركو ودا هقاقة يا هدو حمادة شركو ودا حمانة يا هلو ها مامو مفي عنتاي نبضو ييسك وهمة هويو وحانا هنين ديباتي سنقو دي لايخلي تختر كجرتو عرورتي سنأيك كجونيسا هاي هويو لعاك تنتان هستي موبيل كاي كسود عادي بيأي كده كاسو خلطمين هويو موبيل كاي مامو كسود عادي هويو وان كوسو عليني انك هويو كران مايه بلا هم يهد هويو كيجينا نها هويو يسوك يسوك هويو يسوك الله احمد هويو هاي هويو هاي حالا هويو هاي هويو نين دبان با هويو لسو هادل وحيو جودي هويو كبر بارخت كيجي غفورا كو عروتينا وحن طبكو سعر ما هي وحي أن هايستينا موبل كاغم بيك صود عمبو هويو يدي دي هويو عليو وحن دوني هويو وحن ملاينا يدي سدع دي بغول ملا قبر دن بويو اللي قو قلي كنت النو يو قطر كي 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 كنت كايو حاسي بيشراني وح توق با صواب بحدي مكان نوع عنكو شغيستا هاي داك داقون بي ورانا يانو قفكونا وحن هايستي ايو ديرا أكاهو بي تو حريف وردول كيس دقايا أي أصاب حياسك بلوية ملك حسن يو أغاق ديبالك وكاس وكوشيكي فرين تكو تمد با ما هاتي شرعي إسنايدا شركة دكشو بحيسي يا واتو موبل لغا صدري نو عنا يكو شقيستان إيه صدر بيكو نهات نغو دريس أنا الله اللي يكاتي هلو هلو أرتو قاقا سقاتان كاي هاي تتكاكا غبت بلهين العقد نوصو علي هو دقيق صار مركو أركين النوجي ولا حوله يحس ما كبين بقى هوا بينه إيه ما نكلم واتوق ويان هذا ما حنا كله هذا دركتو إيه حبها كود دقيق حنا هو ديرنا حلا قاعد الله صعو أيوه ها ماميل شركة ترسم وحاي كل هذا هاي كيف تجنو عد كستو كتر هذا لعج يا إيه كسو خلنتي إيه سؤالي فعلا هو حلا قاعد أو إيه إن فرنتو كعج تمد إيه نن إيه أو دولارا يصيروا كله صدحتو و احسو مالي لان شلين معمل موبيل كاغو و خسنة دادا مالي يداد افلن الاشو